ترخا مصحف عبيت نحلم دراسي شيمون باريز ترجمي منجست عب جبر خيدان تراخيت يوردانس جبر سلاسي ترخا مصحف عبيت نحلم معرف كل التام سالساي كبار تري شحنت شعت ميتن حمسان كلتن عامة مرت سدراين آنن كاب أمريكا تمليسنا نشتي أبارتما تخارينا نابرا جميرنا لنا دحر خلت ورحي سونيا يوني زبلنا يوفل ما يودي ولدت أتجزي عبد حقوسن تنبلن ونكونا أبجزاي بتعمل أبو سدران زدن نقفرن علني أبصر حي زبزح جزي زتفه مس مرحيين موديلين جغنا زبلو سابنيوم نت زيت جبر زمسل تلمي كتسرحو تخيلي خيلو مريقو زهابنون سويوم أبكيد تسرح تدقاقامي انكفاتات عقاتيمونا يوم كابتم انكفاتات حدا زير السعو منستر فاينانس نتخابيني زصدقلنا بجت بفرقي كم زقنسو تزاريونا إذا وسانه برقت كابا فنجو أرحقو زير وسانه أبرئس مخانو ملكت حدقنيا عقاباين عنقفاين الرائعاني روم اندحر زي بريولكا حتت انت عينت انفستمنت إخادعا كتعبت دلي انفستمنت مالت بزح نقريوم جزي جنزب كم أون أتزل على أقداسي حنقول مالتيوم زبزح جزينان هيوتنان بأمنت بمكلاسن عبزلا بممزقابنينا أحلفنا يوم بأنصارو دما نايمو داق عدل كم زلوون نردائنا سلازي تساقم ناي مقبال فرحي كاب كلهم تساقمات اتزعابي تساقم مخانو اردائي سلازي نت تساقم كقال سوخم زلني وسينم برقت نسخا أبال أبزخون كالو كجله كالوت زلع على ناي موسان دمتي كهلوام يخيليوم شعو انتاي تقبر بجزياو تساقم مخورماش هايدلن تعرخا كابت أو مبال كالق من قدي كتنادلكا كلتا ماراتي كم زلكان تأمينكا كلت يوم كم زي فتسامون ترقاقيتسكان حدا نجر حزيزي حسب كايون كساب حزي كم ماراتي زيلن انتقوينو دما نسالسا ماراتي كتمعدو يقبع كابزا حساب تبكيسا بزلن حلافنت كاب منيستر مكلخال تسلعو نتوت انزوعل متأنانيا جنزب مديبام قصيله بزعبا نتتصقمن أدلاينت ات بروجكتن كابز جنزبو أوت أزنبرو بيت إسرائيلاويان دياسبورا جنزب كتأخخب جميرم كم عدل كابزوم أكلات بمليونات زقمت دولارات تأكيبوم اتسراح تجميروم اتسراح مستجمرة أبكلي بيروقراسياوي انقفاتات كوينة نشتي زلا كمزقب كيلم اتي كامباس بدغ
አቪዬሽን ክንብል ሰይምናዮም ትርጉሙ ድማ ጽገና ወይውን ሜንቴናንስ ዝብል ናይ ሂብሩ ትርጉም ኣለዎም ኮነ ድማ ብ1954 ዓመተ ምህረት ሰረት ህንፃ ሃንጋር ወይውን በዓቲ ነፈርቲ ተጀሚሩ እቲ ፕሮጀክት ምጅማሩ ነቲ ነቐፌታታት ደወ የበሎን ቅድሚ ኮንስትራክሽን ምውዳእናውን ስራሕቲ ጽገና ነፈርቲ ተጀሚሩ ነይሩ እቲ ፕሮጀክት ኣብ ምጅማር እናሃለውን ከም ዝዕወት ፍጹም ጥርጥር ኣይነበረን ከም ዝሰኻዐውን እፈልጥ ነይረ ስለ ዝኾነ ኣብ ውሽጢ 5 ዓመታት እቲ ዝጀመርናዮ ኢንዱስትሪ ነፋሪት ኣብ እስራኤል እቲ ዝዓበየ ሓይሊ ሰብ ዝቆጽር ናብ ምዃን ተሰጋጊሩ እቲ እናጸምለወ ዝኸደ ነቐፌታታት እውን ኣብ ሓደ ጨፋት ጥራሕ ከተኩር ተገዲዱ እቲ ሓሳብ ብኣለሸዊ መርን ኣነን ኣብ ሰማይ ዝተወለደ ሓሳብ ብዝሓሸ መንገዲ እናተጓዓዘ እዩ ኣብ 1959 ዓመተ ምህረት ፈላመይቲ ነፋሪት ተሰሪሓም ኣብ ኩናት 6 መዓልቲ ድማ ኣብ ምክልኻል ሃገርና ተጠቒምናላ ኣብ ከይዲ ዝለዓለ ፈታኒ ውጽኢት ራእይና ኣብ ተግባር ኣውዒልናዮም በቲ ትካል ዝተሰርሐ ነፈርቲ ናብ ሙሉእ ዓለም ንመሸጣ ምስዳድ በቒዕናን ድሕሪ ዝተወሰነ እዋን ድማ ንሩስያ ሸጥናን ኣልሽዊመር ነፈርቲ ብምልሓምን ብምጽጋንን ዝጀመሮ ስራሕ ድሕሪ 10 ዓመታት አቪዬሽን ኢንዱስትሪ እስራኤል ወይውን እስራኤል ኤርስፔስ ኢንዱስትሪ ተባሂሉ ተጸዊዑ ተወሳኺ ሓደሽተ ዓይነት ፍርያት ወይውን ፕሮዳክት ላይን ብምኽፋት ሳተላይት ጠፈር ወይውን ስፔስ ሳተላይት እውን ከፍሪ ጀሚሩ ሎሚ ኣብ ዓለም ዝርከባ ዝበዝሓ ሃገራት ካባና ናይ ሳተላይት አገልግሎት ክጥቀማ ክኢለንን ከምኡውን እስራኤል ንሽተይን ምርጽትን ዝኾነት ናይ ባዕላ ሳተላይት ናብ ጠፈር ዘወንጨፈት ዓዲ ኮይና እዚ ሁሉ ድምር ዝተራቐቐ ምዕባለን ስዳሮን ንምፍጣር ብዙሓት ሓሳባት መጺኡ ብዙሕ ብድሆታት እውን ተሰጊሩ እዩ ፈለማ ንባዕለይኳ ኢንዱስትሪ ነፋሪት ምስተኸልና ንሓደ ጸገማት ጥራዩ ተሓልፈልና ዝብል ግንዛበ ነይሩኒ እተን ነፈርቲ ንጽገና ክጽበያ ተሰሪዕን ደው ክብላ ምርኣይ ካብ ጽገና ንላዕሊ ታሪኻዊ ሙዚየም አቪዬሽንን ዝመስላ ነይረን ካብ ሙሉእ ዓለም ዝተዓደጋ ብምሒር ኣገልግሎት ዝዓርነሳን ዝኣረጋን ነፈርቲ ናብ ሰማይ ክምለሳ ምግባርና ተኣምር እዩ ኣብ ኒውፋውንድላንድ መዐቀኒና ድሕንነት ሃገርና ከመይ ነረጋግጽ ዝብል ነይሩ እዚ እውን እንተኾነ ብኽፋል ተመሊሱ ሕዚ እውን ገና ንጸገማት ተቐላዕቲ ኢና ስለዚ ኣነን ኣልሽዊመርን ኣብ ኒውፋውንድላንድ ዝወሰናዮ ውሳነ ንዘላቒ ድሕንነትን ሓደን ቁልፊ መበገስን ነይሩ ኣብ ምእታው 1950ታት ምስ ብዙሓት ሕቶታት ባዕለይ ንባዕለይ እቃለስ ነይረም እዞም ሕቶታት ቤንጎሪዮን ካብ ሓላፍነት መንግስቲ ናይ ስንብት ሕቶ ክሳብ ዘቐረብ ብ1954 ዓመተ ምህረት እውን ናህሮም ሓልዮም ዝቐጸሉ ነይሮም ቤንጎሪዮን ብሓቂ ምስቲ ዕድሚኡን ኣብቲ ኹናት ዝነበረ ድቃስ ዝኸልእ ስራሕን ገቢጥካ እቲ ሕቶ ምልዓሉ ምኽንያታዊ ነይሩ ስለ ዝኾነ እውን ብምኽንያት ኣካላውን ኣእምሮኣውን ድኻም ካብቲ ሓላፍነቱ ክለቅቕ መሪጹ ጥሮታ ምስ ወፀ
أب نجيب برخان أب الزركب كيبوت سد بوكر كحوس وسينو شعو اتناي مسنبات جزيو كساب حد عامت كسي زود مخانو ايترد انان نيروم بن غوريون قدم موصو وسون زبحال متعرراي مينسترات جيروم بينهانس لافون حدش مينستر مكلخال نعي دما دايركتور جنرال مينستر مكلخال نموش دان إيتا ماجور شوم نموش شارت دما قداماي مينستر بمقبار متعرراي جيروم موش دايان كساب حزي أتصبيق كاب زفلتهم وحدات السبات اتبتعمي زجنقو سبيوم دايان فلوت وتهدراوي استراتيجيستن كابتوم أتصبيق زمرتهم أعرقتين حديوم بن غوريون نخلتنا زلو ميزان امنتن بدعم عبيوم ازيوم مداركت ألبو زخونو نإسرائيل كاب طفات ككلاخلو لا زخلو سباتهم يبل نيروم أبطقوهم زتصقع سبيلن زبل امنتون نيروم إذا امنتن حدرن إذا يدمام أبيت صحفتي يخون أبقزاي دقاسينن لبيات فين زتوهابن نعمام كفتسم زقبرني انتنا أساقن ناي حقرنا وتهدراوي عقمن معباي أبن نقبرو صعري ناتو وسان الجمام مرارحة سقل سويوم بزيناتو أم مرارحة عمامي بزت أمامن من قدي كسرح قد إموني نزنبرة قاوموتاتن بدوهوتاتن بتبعات كسجرن أيكالكون مسجكوزلافاكيا زقبرنا يوحبوين مستيراوين عالم لخاركبات بزي قلت أقم وتهدراو أصوار كنعدقن مستراونتو تحليو كاب هاجرات عالم تخولو كخيدن كيلو يوم بزخونتات زي بقل مدايو نحنا إسرائيلاويان ولا قواست فلاليو سكياتات تبتحنام بيننا تطاو كمن نبل فلتيمنا رسنا كم زينا دننن كورعات هزبي مخانن الرقاقيتنا إنام مسانا زمدنا نزدريت زخونت حجر كل كزين قبلو إنام إذا مالتكن اتن النزامدن حجرات كلن كم تنحنا ندليو كخوناي كلان كم اوون تسبيت عين قبرن سلازي زوسدنايو بحتاوي أماراتي نحنا أبعين خلهم حجرات سأتو تقباراتن مرقصن كنحز نساتهم دمام بعلهم نتزمدنا كعرفوون كدليوون كقبر صعرنا كنحيل كم زقباء مرققاتيوم نحنا عشلن بزتوسنا متن لعلى 3 مليون هزبي زحازتنا حجر زوننا ناي بحقي مس كلهم عبعق مزلوهم حجرات إيد تتحيزنا كنكيد برقت لعل رسة أماننت كنا معبل زقبأنا إنام نبعلنام كم لولاوي حجر مبر كم تران نشتي قشة كنريا يقبأن كوينجن بريطانيا حزون أب إسرائيل امنت كم زي بلان أب تقباراونت مع قبعات صوار ما خلاي مبراق بصنعات دو زبلة النيرام أمريكا برقت إسرائيل كم لولاوي حجر أفلطو أب المهاب أب تخكلنيا جيزين ساعتن تقباراو جيرايام يخون مبر بريزيدنت أيزنهاور أبقونت إسرائيلن حجرات عربن إيدوم كأتو دليت أين برومن مونغونيا كخوني مريت نيروم أتو قداي ناي مرققان ناي جيزي قدايني نيروم نحنا نزي توسنا جيزي نهيوتنان نهلاوه حجر إسرائيلن أبي مكلاس تتسميتنام دارقا كل عالم معطو عطيو ولا حد حجز كين ركب جيرونام
ኣብ ከምዚ ዓይነት በዳህ ኩነታት እምበኣር ምስ ሃገራት ንገብሮ ዝምድና መሰረታዊ መቐይሮ ነይሩ። ስለ ዝኾነ ድሕሪ ብዙሕ ሓሳብን ገምጋምን ኣውራ ጠመተይ ኣብ ፈረንሳይ ኣተኲረም። ብርግጽ ፈረንሳይ ልክዕ ከም እንግሊዝን ኣሜሪካን እቲ ማዕቐብ ኣጽዋር ተግባራዊ ጌራ እያ። ይኹን እምበር ምስ ፈረንሳይ ርክብ ክንገብር ከም እንኽእል እናሓሰብኩን ስምዒተይ እናተለዓዓለን ከይዱ። ስለዚ ብምስጢር ክሕግዙና ከም ዝኽእሉ ጻዕር ክንገብር ከም ዘለና እናተረዳእኹ መጺእ። ኣብቲ እዋን እቲ ንመንግስቲ ፈረንሳይ ዝተቆጻጸሩ ኣመራርሓ ፓርቲ ራዲካል ወይ እውን ራዲካል ፓርቲ ዝበዝሑ ኣብ ትሕቲ ጨካን ቁጽጽር ናዚ ዝነበሩን ግፍዕታት ዝበጽሖምን ጀጋኑ ነይሮም። ገሊኦም ድማ ኣብቲ መዳጎኒ ካምቦታት ናዚ ወይ ድማ ኮንሰንትሬሽን ካምፕ ተኣሲሮም ዝነበሩ እዮም። እቲ መጠንን ስፍሓትን ስቅያትን ግፍዕታትን ምስቲ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ዝበጽሐ ዝፈላለ እኳ እንተነበረ ፈጻሚኡ ግን ሓደን ሰይጣን ነይሩ። ስለ ዝኾነ ሓባራዊ ድሌትን ምትሕብባርን ክንናዲ ዓብ ተስፋ ክህበና ከም ዝኽእል ኣብ ግምት እትኤ ተንቀሳቒሰም። ብተወሳኺ ምስ ፈረንሳይ ዝተኣሳሰር ተግባራዊ ምኽንያት ከም ዘለውን ርኤ። ብፍላይ ውልቀ ትካላት ፈረንሳይ ድማ ኣብ መከላኸሊ ኢንዳስትሪ ዝተዋፈሩ ኣካላት ዘፍርይዎም ነዊሕ ርሕቐት ዝውንጨፉ ዓረራት፣ ነፈርቲ ውግእ፣ ታንክታትን ዝተፈላለዩ ዓይነት ኣጽዋራትን ንእስራኤል ክሸጡ ይደልዩ ነይሮም። ብሓፈሻም እስራኤል ሓዳሽ ዓሚል ኮይና ከም እትቕጽል ድሌት ነይርዎም። ካልእ ፕሬዝደንት ግብፂ ዝነበሩ ጋማል ዓብደል ናስር ብምኽንያት ግብዣ ንኣልጀርያን ኣብቲ ግዜቲ ኣልጀርያ ኣብ ትሕቲ ግዝኣት ፈረንሳይ ነይራ መተሓላለፊት ኣጽዋር ምዃና ናይ ክልቴና ሃገራት ስግኣት እናኾነ ምምጽኡ ርክብና ዝተመረጸሉ ተወሳኺ ምኽንያት ነይሩ። ናስር ብዝለዓለ ወነ ንእስራኤል ከም ዝድምስሳ ዝሕነየሉን ኣብ ዶባት ጎንጽታት ክፈጥር ይፍትንን ከም ዝነበረ ይፍለጥ። በዞም ቅድም ኢሎም ዝተገለጹ ክልሲ ሓሳባውን ተግባራውን ምኽንያታት ምስ ፈረንሳይ ዝሓሸ ዝምድና ከም እንፈጥር እተኣማመን ነይረ። ምኽንያቱ ሓበራዊ ረብሓን ነቲ ረብሓ ዘረጋግጽ ሓበራዊ ድሌትን ምኽንያትን ክህልወና ይኽእል እዩ ዝብል እምነት ነይሩኒ። ትረኻ መጽሓፍ ዓበይቱ ንሕላም ደራሲ ሺሞን ፐሬዝ ተርጓሚ መንግስት ኣብ ገብረ ኺዳን ተራኺት ዮርዳኖስ ገብረ ስላሴ ትረኻ መጽሓፍ ዓበይቱ ንሕለም ምዕራፍ ክልተ ሳልሳይ ክፋል